شڪارپور ۾ شريعت ڪورٽ آف پاڪستان جي اڳوڻي چيف جسٽس آغا رفيق احمد خان دراني جي 44 سالن جي عدالتي تجربي تي ٻڌل اردو ڪتاب the pursuit of justice جي انگريزي ترجمي جي مهورتي تقريب ڪوٺائي وئي. اردو ۾ لکيل ڪتاب جو انگريزي ترجمو نامور سياسي ۽ سماجي اڳواڻ ماهر معاشيات ڊاڪٽر مظفر علي عيساڻي پاران ڪيو ويو آهي، جنهن کي علمي ۽ ادبي حلقن ۾ وڏي اهميت حاصل آهي. تقريب ۾ شريعت ڪورٽ جي chief justice Iqbal Hameed Rehman, Mehran T V news جي سرواڻ Ghulam Nabi Morai, doctor Jahangir Siddiqui, D I G Pir Muhammad Shah, S S P Shikarpur Muhammad Kaleem Malik, deputy commissioner Shikarpur Shakeel Ahmed Abro, Faraz Imtiaz Shaikh, Basharat Khan Kamario سميت ججن، وڪيلن، اديبن، سياسي ۽ سماجي اڳواڻن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. مهورتي تقريب دوران مقررن پنهنجي خطاب ۾ آغا رفيع احمد خان دراني جي عدالتي خدمت کي ساراهيندي چيو ته هن ڪتاب ۾ انصاف جي فراهمي، قانون جي بالادستي ۽ عدالتي نظام جي باري ۾ اهم تجربا ۽ مشاهدا شامل آهن، جيڪي نئين نسل لاء رهنمائي جو ذريعو بڻجندا. تقريب جي آخر ۾ مهمانن ڪتاب جي انگريزي ايڊيشن جي واکاڻ ڪندي اميد ظاهر ڪئي ته اهڙا علمي ڪم سماج ۾ شعور ۽ انصاف جي اهميت کي وڌيڪ اجاگر ڪندا. پروگرام جي آخر ۾ صوفي راڳ رنگ جي محفل پڻ مچائي وئي، جنهن ۾ مقامي فنڪارن ويٺل مهمانن کي صوفياڻي ڪلامن تي جهومائي ڇڏيو.